سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ پنج سرائیکی شعراء دے ٻئے پنج ݙوہڑے گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو توجہ خاص دے نال تے ساݙے ایں چینل کوں سبسکرائب وی کریسو سئیں۔ کمال مہربانی سئیں۔ پہلا ݙوہڑا ہے سئیں ریاض ارم صاحب دا، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ اساں ہجر دی اڳ اچ ٻلدے رہے، تساں سکھ دی سیج چا ماݨی، بندے کھریاں چا کے تاں لڑدن، کدے غیر دی ہووے دھاݨی۔ ماضی دیاں تلخ کلامیاں دی بند کر چا ڈھول کہاݨی۔ یا ارم دا محسن رل ونڄ توں، یا پا ہتھاں تے پاݨی۔ اڳلا ݙوہڑا ہے سئیں عبدالکریم ناشاد صاحب دا، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ کاف قافیہ کھول کتاب ݙسا، ایݙوں وقت نماز اوݙوں یار آ ڳئے۔ ایݙوں پاک امام اذان ݙتی، گھنڈ کھول اوݙوں سرکار آ ڳئے۔ ہک ٻئے توں فرض عظیم ݙوہیں، میݙی سوچ تے پاݨی تار آ ڳئے۔ ناشاد نماز قضا پڑھسوں، اٹھی ادب کروں دلدار آ ڳئے۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے ساحر رنگ پوری صاحب دا۔ سئیں ہوݨی فرمیندن، سݨسو۔ آہدن سئیں کہ اوندی ڳول دے وچ ٻہوں رلݨا پئے، کئی بھوڳݨے پئے ہن تھل ساکوں۔ ہر قدم قدم تے ݙکھ ٹکرن، ݙکھ آندے رہے ول ول ساکوں۔ کݙی جنگل جھڑ، کݙی ٻیلے وچ، کݙی آ ڳئے دشت جبل ساکوں۔ ہک بھوڳ تاں ساحر ہے کوئی نہ، وت آ ڳئی ݙیکھ ہے چھل ساکوں۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے عارف گلشن صاحب دا۔ سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ میکوں رولے جئیں میں ڄاݨدا نئیں، میݙے ہوش حواس اݙاری ڳئے۔ کوئی سمجھ نی آندی کیا کیتس، من میݙا من اڄ ہاری ڳئے۔ ہئی خبر نئیں کینجھا شخص ݙیکھو، کجھ ساڑی ڳئے کجھ ٹھاری ڳئے۔ توڑے گلشن دل میں سانبھ کھڑے، پر ٹردیں او ہتھ مار ماری ڳئے۔ سوہݨا سئیں، اڳلا ݙوہڑا ہے یاسین جھنگوی صاحب دا، سݨسو توجہ خاص دے نال۔ سئیں ہوݨی فرمیندن کہ تسلیم کیتے میں عاصی ہاں، نا واقف یار ادب نہیں۔ سوہݨا ہر ویلے تیں مالک کوں، میݙے کہیں ویلے چپ لب نہیں۔ میں شرف وصال توں قاصر ہاں، کوئی بݨدا سانگ سبب نہیں۔ تیݙے عرش تے رحمت مک ڳئی اے، یا توں یاسین دا رب نہیں۔ ٻہوں شکریہ سئیں۔ سوہݨا سئیں، ساݙے ایں چینل کوں سبسکرائب کریسو تاکہ ساݙیاں اڳلیاں آوݨ آلیاں شاعری دیاں اے ویڈیوز وی تہاکوں ملدیاں رہ ونڄن۔ ٻہوں شکریہ سئیں، کمال مہربانی، رب سوہݨے دے حوالے سئیں۔